جلدته. اوه باقي موت. ها my God يا جماعة، ذا الميم حقه. السلام عليكم ورحمة الله، كيف حالكم يا جماعة؟ رجعنا لكم مقطع فورتنايت جديد، ال chapter الجديد صارت فيه تغييرات كثير، حتى يقولون حركة غير، شفت في ال trailer في درع ومدري ايش كذا، مرة حماس. راح نجربها وان شاء الله انكم تستمتعون معانا. طبعا لا تنسون يعني كود تميس يا اخوان، يعني من زمان ساحبين علينا واحنا ساكتين ومتحملين، فكود تميس في اللعبة. okay، قبل ما نبدأ وقفة احترام وتقدير لهذا ال skin العظيم سوليد سنيك، والله اسطوري، ان شاء الله اني اجيبه. وفي هنا برضو بيتر جريفن، خلوه اوريكم، مرة جامد، اقطع ام العضل يا شيخ، فخم مرة. ان شاء الله هذا نجيبه باذن الله. فمره متحمس لل season، ودعواتكم اننا نفوز. ولا تنسونا يا شباب، اشتراك ضروري، نبغى نوصل 14 مليون. يلا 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 اشتراك يا ولد، ليش ما تشتركون؟ يلا يلا يا شباب. العب ايش ذا الباص؟ اي ذا glitch ولا حركة جديدة؟ الو اي يا الغالي، وال map تغير وفي اشياء كثيرة. دقيقة خلينا ننزل دقيقة، ان شاء الله ان عاد ما نزلنا مكان خطير ولا شيء، الله يستر. ايوه هنا في شيء ازرق، okay مو سلاح مدري ايش، خذوه يلا. درع، لا ارميه، دمجت. okay حسبت اعطاني درع 50. تشوفون والله الحركة غير يا جماعة صدق. طيب نتعود عليها، ما عليكم. يلا سريع سريع سلاح. ايوه هذا shotgun حلو، جيب رشاش. هذا ايش هذا؟ flowberry، ايش flowberry؟ okay تعطيك 10، nice. ترى مرة متحمس للدرع، ابغى الدرع انا، لان احسه هو اللي راح يفوزني. بس والله الحركة حليوة، يعني مو سيئة ولا. اوه فلوس هنا. okay حلو. اوه damn، اوه الدرع صار كذا، damn. يلا نبغى جلد. فين الشباب؟ جيب انزل لي بالفرد ادعسهم. مع درع يا شباب، مع درع. طيب هاي كيف؟ طيب ايش اسوي؟ فك الدرع يا ولد، صارت كود. رجعوا يا حبيبي. كم واحد خش؟ لا ذولا كمبيوتر مدري ايش، ما نبغاهم. okay هذاك هو صح؟ اقلع شكلك. كيف طيب الدرع too much؟ اوه health 4، اقطع ام القهر. ايوه حلو، المكان هذا هادئ، واضح انه ما في احد جاي، فخلنا ابغى اعرف ايش ذي اللي في ال map. sniper يا اخي، والله طيب ال sniper تصدقون يا ولد. ليكون انا دخلت مكان فيه اعداء الكمبيوتر مدري ايش راح يلط. اوه oh my God موت. okay اقطع ام الحال. ايه انا فين رحت؟ الموسيقى والله خشوا علي، ايش ذا؟ لا اصبر، صندوق تكفى، درع ايش ما اشوف، ايش ذا؟ جيب اي شيء، خذ هذا يلا بسرعة. يا ولد ذا boss ولا ايش؟ خلنا اروح اجلده بسرعة. اوه قلبه ضره، حتى انا اللي قلبي ضرني بعد ذي الحركة. اهرب، ذولا دعسوني يا ولد. اوي هذا مرة، هذا مو معانا هذا. okay حلو جلدته. damn يا الموسيقى يا ولد، الموسيقى نار شرار. صدقون لازم راح اهزم ال boss هذا اكيد، ابغى اعرف ايش معاه. بس خلنا نعشق ال sniper، اعطيه headshot ات على كيف كيفه. اي هذا كويس. ابلع، تعال. هي في تسلق صح؟ okay لا. يلا موت. يو ايوه طيح هذه، دقيقة خل. okay oh my God رشة جامد حلو يا ابني. ابلع انت، خلنا اركز. هي جالس ازيد shield انا اصلا. okay والله nice الحركة. في حاجة هنا تحت مدري ايش الصراحة، بس خلنا نروح لها. خزنة تحت. okay. يا ولد، بعد ما قتلته صار، اوه، ال zone ال zone ال zone، ما يمدي ما يمدي. لا تكفى، ايش ذا السلاح؟ بسرعه. لا لا، okay، شيل شيله وبعدين اشيك عليه. يلا بسرعه. okay، nice. اوه، صندوقين حلوين. طيب يا اخي، درع ما نبغى، نبغى health، لقمة نبغى. تكفى هذه، يا رب انها تعطينا لقمه. ما تعطينا، بس درع. في احد؟ اي، medkit، okay. اي، شوفوا، تقدر تتمشى وتاخذها، حلو. طيب يلا حلوين، حرك لل zone اللي بعده لانه بدا يتحرك. انا ابغى بس يا جماعة الدرع، الدرع احسه اقوى glitch في اللعبه، ما ادري ليش. هي، ايش ذا القطار؟ هي القطار، وقف لي وقف لي، تكفى. اخ، نفسي كان الحقه. القطار وقف وقف يا ابني، ما لا توقف. طلع برا ذا، راح في ال zone، برا ال zone مدري. شغل موتر. حركنا، بسم الله. يا سلام، يوه، وربي كذا. ها دخول ما عندي، انا ما عندي. اللي في راسه بطحه اجي اطحنها له، انا ما اتفاهم. ها، في احد هنا؟ ولد حبيبي حبيبي. اوه حلو، يجي معاه المسدس، وانا كان خايف انه ما احصل. اي، هذا الشغل، تعطيها كذا بوف، بعدين حول كذا. والله المسكه حق عصابات كذا. باقي ترون 10. ها، لا، دحين تعطوني دروع زياده. ها دحين، اوف، تقدر تخش على خشه. ورع، تعال حبيبي تعال، هيا، ها تعال حبيبي. الموسيقى الافضل في فورت. يدك يا ولد، استغفر الله، انقلع بس انقلع. call me، لا كسر اليد هذه في راسك. اوه، نبغى اكشن، نبغى ننزل على القطار، بوف طا طا طا. ايش رايكم؟ والله هي القطار فينه؟ اوه اوه يا القطار، اوه يا حبيبي، لا تخرب الخطة حقي يا شباب، لو سمحتم، الخطة حقي لا تخربوها. يا ليل اللي يقلدون، يا ليل التقليد. ايه، ايش الوضع؟ في شيء قد، شوف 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 الاستقبال، ها من قدام. يو يا المواجهة، يو يا المواجهة، يو. يلا بسرعة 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 بسرعة. okay حلو، حصل سلاح. يلا يلا يلا، انزل يا اوه، hack يا ولد، سوينا تهكير. العاب، ايش يعطينا؟ كاني شفت واحد انا. ابلع، يلا. This a robbery man، this a robbery. بسرعة، درع درع يا ولد، التهكير. نفسي اعرف ايش راح يعطيني. okay، اوه oh my God، يا رب يا رب يعطيني شيء قوي مره. اوه oh my God، اصبر اصبر، بسرعة بسرعة بسرعه. حلو، ايش ذا سلاح؟ ذا رشاش، حلو رشاش، انا احتاج رشاش. هذا الرشاش shotgun. يا سلام يا سلام. خذ الفرج هذا medkit احتياط، لان احس راح اتصفق. احسه باقي ناس يا جماعة. والله اني حسيت. تعال يا ولد، ال SMG ايش ذا؟ نار، ال SMG نار. اوه، ايش ذا السلاح؟ oh my God، شكله قوي. oh damn، بنفسجي يا جماعه، شكله والله اقوى من اللي في القطار. ايوه حلو، في واحد جالس يحارب ذا. اجلد اجلد انت، حلو تعجبني. انا راح اصبر. ايوه ايوه، حلو حلو حلو. خلص على اما بيتر جريفن. لا oh my God، okay جلدته. اوه، باقي موت. ها، oh my God يا جماعه، ذا الميم، الميم حقه، الميم حقه يضحك. الميم تعرفونه. اوه، معاه shotgun. اوه nice، okay حلو حلو. الميداليه اخذناها، يا سلام. طيب هذه ايش؟ هذه نفتحها، نقدر نفتحها ولا ايش؟ حلو، شكله فيها loot زيادة. oh damn، oh damn. بس ال zone بسرعة تكفى، ابغى اشوف بس. اوه بسرعة، SCAR، والله لا اسحب على ذا. oh my God، okay اهرب اهرب، ال zone ال zone ال zone. لا تكفى، لا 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 لا، بسرعة بسرعة تكفى. لا يا رب يمديني، يا رب يا رب، والله بعيد، يا رب القى سيارة ولا اي شيء. راح اموت صح؟ راح اموت. الله يقطع ام الحالة يا اخي، مسوي القدحه ومسوي لا تكفى. واكيد في medkit ما شفتها، اكيد اكيد ما في هنا. ايوه health health تكفى. ايوه اشتري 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 كثر. حلو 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 حلو. ايوه بدل بدل ذا بدل okay ذا كذا. okay حلو. اوه تشوفون كيف؟ ايوه يمديني وانا ماشي اتمشى واخذ. يا سلام، احس اني ضيعت على نفسي سلاح قوي. ولا في واحد توفى هنا عند ال zone شباب. طيب هلف يلا، بس انتبه. لا ال zone ال zone تكفى. الو فين ذا؟ احي اقلع شكلك. يلا بس يلا، هنا جلد، هنا جلد. والميدالية اشوفه جالسة تعطيني درع، اموري طيبة، بس في واحد قدام. okay okay جالس حارب واحد، اصبر. ايوه تلاطموا تلاطموا، حلو حلو، تلاطموا تلاطموا، حلو. يا اخي ابلع انت بسرعة، الثاني بسرعة. يلا بس اقسم بآيتي اللي هنا جلد، قلت لكم ذا ال game، ذا game ي ذا. ما في ولا شيء هنا، في loot يعني حاجة معينة هنا، شيء كذا. اقطع شكلك يا شيخ. تعال تعال، خايف منك؟ ما انا خايف منك ترى، ما انا خايف منك، بس العشبة يخوف يا اخي. حرم جلد، حرم صفق، حرم كل شيء. قاتل 7. wow، لو هذا game ي وافوز فيه اقوى مقطع فورتنايت البندرتة هذه السنة. اسمع صوت واحد انا. هو مع ميدالية، مع ميدالية، خذ الميدالية. لا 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 لا، اصبر اصبر اصبر، خذ ذا هنا، ما احتاج درع. oh my God معاه اشياء. هذا SMG nice. okay يلا يلا يا جماعة، عندي ميداليتين فوق تحت. okay اقسم بالله صفق، اقسم بالله جلد هنا. wow check على ال loot حقه فين؟ تسلق لك ال loot، ال loot تسلق له، تسلق ما عليك. هات ال medkit، احتاج ال medkit. عرفت عرفت، اللي عنده ميدالية يطلع عنده دائرة ذهبية، هذا اللي فهمته. بس انه باقي قليل، باقي 6. ال zone راح يتحرك، خلينا نحرك يلا. اوح الميدالية اختفت. He dead man، he dead. اقسم بالله يا جماعة ال SCAR كيف يا جماعة جابني headshot ولا ايش؟ انا full، كل شيء full، بعدين ايش السلاح معاه؟ والله في حالة صدمة يا جماعة من الموت حقي. يا ولد انت ما تتوب، نزلت عند ميدالية والله بالغلط يا جماعة. لا ما عاد ابغى الميدالية تفضحني، بس هو كان مو ما يحط لي دائرة، انا ما كان ادري. والله يا جماعة شكله الافضل اني ما اخذ ميدالية، صح انها مفيدة بس تفضحك، تخلي كل العيون عليك. الله يقلع ابليسك، بعد عني. ايوه هذا السلاح، هذا السلاح ايش وضعه ذا؟ الو اوه damn حبيبي حبيبي انت، حبيبي حبيبي، تعال تعال هبلك ملاطم. ها ها يلا بس يلا. والله السلاح جامد. يص يص. Okay يا ولد خلاص هزمت ال boss حقكم، توكلوا عني. لا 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 لا. Okay ها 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 تعبت، اصبر. هذا pump shotgun. Okay لا pump pump. يلا يلا loot سريع شباب. يا سلام يا سلام. اوه الاسلحة ذي كلها اخ. Oh my God damn، اقدر اطلع كل الاسلحة اللي ابغاها يا جماعة. لو هذا ال game اموت ما عادني ما اخذ ميدالية، خلاص تعبت انا، تعبت، كل الانظار علي يا اخي. يا ابني فينه فينه ذا؟ تعال انت، حلو هذا روح، تعال باقي الثاني. اوه وربي جلد. اوه معاه ذهبي، جيب جيب الذهبي ذا. وربي full اسلحة. Full اسلحة يا جماعة. يا اخي ذا السلاح دقيقة لازم افهمه. تقدر 4 مرات ورا بعض. Okay حلو حلو حلو. Okay 4 مرات ورا بعض وتصفق كذا، شبط شبط، وتقدر كذا وبعدين لفه. اوه حلو حلو خلاص فهمنا. يا اخي مو معكم. اول ميدالية ومدري ايش ما احتاج، اذا ما جلدتهم جلد دحين اوريكم. روح ها، في واحد زيادة بسرعة، ما عندي وقت انا. جيب فلوس، جيب، لن ينجو اي شيء من قبضه بندرته. هنا له. Okay جيب جيب. نشوف، ما شاء الله مخيس، اخيس منه ما في. احس اني ما شفتك. تعال تعال، فجرت وجهك. ها. اخ بس متضايق متضايق متضايق، مظلوم والله اني انظلمت في هذه الايام. لا sniper sniper، لا امزح امزح خلاص. حلو، يطلق على واحد فوق الجبل. اوه يا ولد ذا sniper وفوق الجبل، والله ما اقدر يا اخي. يا ليت عندي sniper. يا جماعة شكلي اروح ال zone الجديد بدون اي مشاكل، ما ابغى اتمشكل مع اي واحد انا والله. شوفوا الدوائر، دوائر ما نبغاها. الله ايامك كان اقوى دائرة موجودة وانظلمت في دائرة. اوه كم دائرة في ال zone؟ 3. ما لي دخل، ما نبغى اي مشاكل والله. الثلاثة الدوائر راح يصير كذا اقوى fight في الدنيا بينهم. okay باقي 4، باقي 3. حلو. طيب انا ليش رايح لهم؟ ما ابغى، خلنا ازبن هنا. يعني هنا واحد وهنا واحد، واحد واحد. okay وفي واحد زيي مسكين، بس ال zone يتحرك هناك بعدين راح يجي هنا. okay وانا مسوي قال لك ابغى انتظر هنا يا ولد. حرك حرك يلا. يا رب افوز هذا ال game يا رب. يا اخي قريب مني، ما ابغى اتداخل معاه، ما ابغى اتداخل معاه يا اخي. خلهم هم يتحاربون، مو طبيعي يا اخي ما قد تقابلوا. ايش ذا الخوف من بعض؟ الو طلع من برا ال zone. ايش الاستراتيجية الجديدة ذي؟ اوح ايش صار؟ يا والله قهر يا جماعة، والله قهر، والله اني ما قصرت. هذا معاه مليون ميدالية مدري كم. شوف الدرع كيف يزيد احسن. حسد حسد، ايوه تموت. شباب اتمنى انكم استمتعتم، انا اشوف اني مظلوم، اتمنى ان لو انتم تشوفون ان انا مظلوم تكتبوا لي في التعليقات. صح كان ودي اني افوز بس ما قدرت. ان شاء الله انكم استمتعتم، لا تنسون الاشتراك وال like وكود تميس يعني استخدموه. السلام عليكم.